እዚ ኣገልግሎት ቴሌቭዥን ኤርትራ እዩ ከመይ ተምስኡ ዝኸበርኩም ተዓዘብቲ ንሎሚ ረቡዕ ምሽ ዝተዳለወ ዜና ውሽጥን ወፃእን ሒዝና ቀሪብና ኣለና ምክትታልኩም ዝዕድም ምዕራብ ዜና ሳምሶን ሃይሌ ቀንዲ ኣርእስታት እንሆም ሎሚ ኣብ ሓሙሽተ ዞባታት ብዝተገብረ ምርምራታት 42 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምርካፎም ተረጋጊፆም ኣብ ንኡስ ዞባ ቆሮራ ሸፈነ ክታበት 99 ሚታዊ ተበፂሖም ኣብ ዞባ ደቡብ ኣብ ዝሓለፈ ሓሙሽተ ዓመታት ተርእዮ ሕማም ዓሶ ብ17 ሚታዊ ትነኪዮም ባይቶ ፀጥታ ሚያንማር ንዝተኻየደ ዕልዋ ክኹንኖ ዝረቐቐ እማመ ክሰምር ከም ዘይከኣለ ተገሊፆም ነበርቲ ወሰናስን ከተማ ፐርዝ ብሓደጋ ባርዕ ክወርድ ዝኽእል ሰብኣዊ ክሳራ ንምውጋድ ክጉዕዙ ትእዛዝ ተመሓላሊፎም ኣብ ሪፓብሊክ ደቡብ ኣፍሪቃ 220 ብሰንኪ ሃድን ዝተመዝገበ ሞት ሓርሽ ብ33 ሚእታዊት ጎዲዩ ሓበሬታ ካብ ሚኒስትሪ ጥዕና ሎሚ 3 ለካቲት ኣብ መወሸቢ ማእከላት ዞባታት ጋሽ ባርካ ዓንሰባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ሰሜናዊ ቀይሕ ባሕርን ማእከልን ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 42 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊፆም ካብዚኦም 26 ኣብ መወሸቢ ማእከላት ዞባ ጋሽ ባርካ ማለት 11 ኣብ ከባቢ ሽላሎ 7 ኣብ ኣዲባራ 3 ኣብ ጎልጅ 2 ባረንቱ 2 ኣብ ተሰነይ 1 ኣብ ዓሊ ግድር 11 ኣብ መወሸቢ ማእከል ከረን ዞባ ዓንሰባ 3 ኣብ መወሸቢ ማእከላት ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ማለት 1 ኣብ ጢዖ 2 ኣብ ኣፋምቦ 1 ኣብ መወሸቢ ማእከል ጊንዳዕ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ 1 ድማ ኣብ መወሸቢ ማእከል ኣስመራ ዞባ ማእከል ብዝተገብረ ምርምራታት እዮም መልከፍቶም ተረጋጊፆም እዚ ከምዚ ኢሉ እንከሎ 20 ኣብ ዞባ ጋሽ ባርካ 6 ድማ ኣብ ዞባ ማእከል ብጠቕላላ 26 ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዘድሊ ክንክን ክግበረሎም ፅንሑ ዜጋታት ሓውዮም ነንዳብየቶም ተፋንዮም በዚ መሰረት ጠቕላላ ቁፅሪ ብኮሮና ቫይረስ ዝተረኽቡ ዜጋታት ክሳብ ሎሚ 2309 በፂሕሎም 6683 ካብዚኦም ሓውዮም ዝተፋነው 7 ብሞት ዝተፈልዩ 619 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ዝርከቡ እዮም ሚኒስትሪ ጥዕና 3 ለካቲት 2021 ኣብ ንኡስ ዞባ ቆሮራ ዝርግሐን ብቕዓትን ትካላት ጥዕና ንምርግጋፅ ብዝተኻየደ ወፍሪ ኣብ ርሑ ጎጠራ ዝተረኮና ንቑጣታት ከይተረፋ መድሃኒት ንምዕቃብ ዝሕግዘን ፀሓያዊ ፀዓት ስለዝተተኽለለን ሸፈነ ክታበት 99 ሚእታዊት ከም ዝበፅሐ ተሓቢሮም ሓላፊ ኣገልግሎት ጥዕና ኣብቲ ንኡስ ዞባ ነርስ በረኸት ሃብተ ፅየን ነሪ ናብ ዝሃቡ ሓበሬታ ኣንጻር 8 ሕማማት ስሩዕ ክታበት ከም ዝወሃብ ምስትብ ደረጃ ሃገር ብመልክዕ ወፍሪ ዝሰላሰል መደባት ተደሚሩ ድማ ብጉድለት ክታበት ዝመፁ ሕማማት ኣብ ምቁፅፃር ልዑል እጃም ይገብር ከም ዘሎ ረድዮም ህዝቢ ኣብ ቀረቡ ኣገልግሎት ጥዕና ንኽረክብ ክካየድ ብዝፀንሐ ፃዕሪ ኣብ ድገ ቅሮራ ሓዳስ መደበር ጥዕና ተሃኒፃ ኣገልግሎት ትህብ ከም ዘላ ማእከል ጥዕና እማህሚመ ንምስባሕን ንምዕባልን እውን ይስራሕ ከም ዘሎ ዝተቐሰ ነርስ በረኸት መሰረታዊ መመርመሪ መሳርሕታትን ካልእ ናውትን ተዓጢቑ ስለ ዘሎ ናብ ሆስፒታላት ኣፍዓበትን ከረንን ዝግበር ዝነበረ መገሻታት ከም ዝተረፈ ኣነፂሩም ነርስ በረኸት ኣብ መወዳእታ ከም ውፅኢት ዝተካየደ ጎስጓሳት ብሰንኪ ድሑር ልምዲ ኣብ ነፍሰ ፆራትን ህፃናትን ከጋጥም ፀንሐ ጥዕናዊ ፀገማትን ሞትን ናብ ባዶ ከም ዝወረደ ብምሕባር ኣብ ክንክን ቅድምን ድሕርን ሕርሲ ርኡይ ለውጢ ምዝገብ ከም ዘሎ ብሰንኪ ጉድለት ፅሬት ከጋጥም ዝፀንሐ ሕማማት ንምቁፅፃር ዝተኣታተወ ከም ዝመርሖ ከባብያዊ ፅሬት ድማ ሸፈንኡ 75 ሚእታዊት በፂሑ ከም ዘሎ ሓቢሮም ኣብ ዞባ ደቡብ ሕማም ዓሶ ንምቁፅፃር ካብ 215 ክካየድ ዝፀንሐ ዝተዋሃደ ፃዕሪ ኣድማዓ ውፅኢት ከም እተረኽቦ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ፍሊጦም ወኪል ኤሪና ፊልሞን ትካቦ ምስ ሓላፊ ኣሃድ ምክልካል ዓሶ ኣብ ዘካየዶ ቃል ምሕትት ምርኩስ ምግባር ንዘዳለዎ ዜናዊ ፀብጻብ ዳናይት ገብሪ ሂወት ከተቕርበያ ኣብ ዞባ ደቡብ ኣብ ዝሓለፈ 5 ዓመታት ብዝተተግበሩ ናይ ምክልኻል ስጉምትታት ተርእዮ ሕማም ዓሶኦም ኣብ ዝተሓተ ደረጃ ከም ዝወረደ ኣብ ጨንፈር ሚኒስትሪ ጥዕና ሓላፊ ኣሃዱ ምክልኻል ሕማም ዓሶ ኣቶ ሚኪኤላ ሃብተማርያም ገሊፆም
نیرینا عبزهابو حبریت اتمیکیل اتم کندت انقطاط حمام عصب موجود نت حمام نمکود اتقرب زت خاید آدم عمام عقلتش حن عسران قطر حمومات مصنع عقلتش حن عصر چعتن کنت اتقرن کلا به عصر شو عتمی تاوت کم زنکه با عصوز سعب مود دمان نبزیرا کم زوره دار دیوم. بفلای عبزهالف عامت وید ما عقلتش حن عسران مسکلتش حن عصر چعتن به بنزقار تداری نگن حمام عصو با عصر شو عتمی تاوت نکیلا مالاتی. پرسنتاج تداری نیم. گونه با عصر سبز نبرم موتن تداری نیم. دماسه سال من گدی نگودالن نگودالی هم متصانه. اکلتش هن عسران با عصر زمان تسب یه ولنان مالاتی منال بات. حالف زیرو گله بلسکنی مالاتی ابز عمت زیگن. و اکلتش هن عسران مالاتی با عصر زمان تسب یه ولنان ابز وارو مالاتی. اب کلتاشن عسران اب میتون شدشان عدتات صرت آنت امدهانی تم تنزگه اب عصاوی کبابیتات نزنبرو 400 عسران شحسابات نامسی هم تعدله اب کلن نوسان زوباتات نتفتات کبابی او صرت کم ات سلاسله کم اون افلوت اهزبی اب تحمام نمعبای گوس گوسات کم ات خایده ازد ما اب مکل خاله تحمام لعل است و از آخمس جبر اتومیکی الب تو صحابری هم استفاده لی نتفتات نکایدی نمالتی گله هات نکایدی نتفتات زنای من صعابایت لمالتی زمان صعبای تهیه، اب کلی نسان زوادات های کنن نکایدو. اب حامیشته که اگه عصو تزو خونه نسان زوادات، ولی که اون کمان تمریزان عادتات، لعلی میتین شدیش تزو خونه عادتات، من صعبای تا کاید نمالتی زیرون تمریزانین مالاتی. اب زن میتین شدیش تن عادتات کانی، لعلی اسران حامیشتن شحص خون جزاتی، تناتیگو مالاتی. اب زن لعلی اسران حامیشتن شح جزات کانی، لعلی سوسان شوعتن شحص خون هزی. كابت حمام تخلخ ينالو مالتي بزا اقباب مكل خالزي مالتي بزا من ساق عبايدي بزي كازي مس حمام عصو متأسسار زلو حمام كرفس عبز حالفة كل التعامتات عب كتمام من دفرة بلا بدا ملك عد حرم اقصاتو نمكو تتعارو بالتسلاسل عيو عب تحتقو تتعر كمزاعتو وقاليتو قلتوف مرمران في وسانة حمام نمكل خال كابزو السادوك عند السقوم تتاتيوم زبالعاتو ميكيلة أبرحو قدرات كي ترفى بمن قد وكلت تعنى عدي سلوت ناي مرمران محكا من أقل قلوت كمزوهاب إذا دمانة حمام نمكو تتار أبزق برزولو تعاري زنبرو قده بقليل زقمت كم تكون عبريهم اب چنفر منیستر تعنا حالا فاهدو مکل غال حمام عصو اتمیکی الهاب تماره ما موداتا حمام عصو نم ممکات کلم اکالات منگستی بفلای دما ممحدارات نزوست وزلو تبقصاتات بممگاس اب کتس الون تتاک امنت نامسیا نمعبای اکبابی او تصریح نمو حسن ابر کتو ام کم زعزوزو تلابیوم أبز سهرستي أب نزوا ما أكل دنكاليا من محدار كواب عدس ترائع عسلم بتاء أب تحت قطة أرنم تاو بهزبن أبلات حيلتات مكل خالن استوها هادس راح يعمل معلم بمسرة حبريتاج أمبر منيستر حرشات زوبا تي بخدت لكاتي ترائع عسلم بتاء هزبي بقول تفصل زحبري قعزو هيك أتسأل المطفو وتسي تاو تعري كايد كم زلق بلا تخايل اللهم نتا أستا سلاسة هكتار شفنا عسلم بتاء مقوزة أر كلتا مكاينن بركت زبالة سب زحنقوت أمنت أجيتاتن بموفار أدماعي سلاسل كم زلو وكيل إيرينا حبيرم أقدمو أبز حالف أنياتا بزي تفلاليا زوباتات سميناوك حبحرن غاش باركان استرايات مساسال وراراتان بطا بحيال تساتفو هزبن حيلتات مكل خالن أبتحت قوتتر كم زاعتو زي زكاريوم أبنو الزواف عبت من محدار كبابي قادم حالي بزلو شقر ستة ماي هزبنت ريتن مفتاح من محدار زوبا سميناوك إحب حري مس مشارختو لمعاتن هزبن بمتحوبار زقبر زلو تعري عقابو تسعيد كم زرخوبلو نبر تقاليتهم إيرينا استوى كستن دك أنستيو أبز حالف أوان ماين مركابن مقراتن نزنا برن كبير هالكي بمتكاس أب ماكل عدي دحرستا دكونا سرعات كرب ماي بقاربا منكي تسوري ماي سلزستوحسي صورن كم التعالى لحبيرن نساتن وسيخن بيت مرتون سلستهانس ناشترك أنستيو بسرعة مهارة اثن عبيتون بمدب تمرتن عبيتي مهاي من نت كمزت فأي قبر كمزلو كموت سيتد ما تمهيرن عبرة السبن أب من مهار استوافرة أب النتاويان كمزلو أرديم ربحاتات مترناف عبيو زبالاتن وهاب تريتو سالات تواريد زلو أقل قلت عنا أب أوانت انسن حرسن زقات امزنبري مت انموت كم توقدي كالوت حماماتون رؤي
برؤي كم زنك يقليت أن محدارتي من محدار كبابي آتو محمد علي سالم بوغنو مسرت نايتي ابتخباب متئيز اللو معبالي مترنا بعدتات كم زخونة بمتقاس تماري إز اللو أقول قلتات تمهرتي تعنان ماين دمه أمن نوابرو رقات كم زفت أري أبريهم خبرة تعذبتنا صعب أهجر أوزينا يوم مكتالكم تقتلوا دقيمنا بخبرنا عدم بايتوت أتا حبرات هاقرات بحادة لكاتي تاب ميانمار نستخايد علواق خننو ببريت آنيا زرع أمامك سمر كمزيكا على تقاليت أم نت أمامي أبال هاقرات بايتو زخونا روسيان چاينا نايك أوف مسالن تتاقيمن كم التقاومو زغلتو تبتابات بايتوت أتا بزعبات قداي توساخي زت كاكايد مهوانا على الديوم ات بريت آنيا زرق عطا أمامي سراويت ميانمار أو تحتيك أيدي أعطي ومنزلو مراحيت سبيلا ومنقصة هاقر أونغسان سوچين التركبوم لعلوات سبسلطان بهوتوت كفوت حمزة الليبيم بزيكازي اتأمامي أب ميانمار تأوي جزلو نحاد عامد زيت أن نعناي هوتوت وان دنقاقة كلعال اتهاقر دما بزيك ادمخونات ناب سبيلا ومحدرا كتملس زبل نتوتات كمزركوبة تقاليت أم روسيان چاينان قداي ميانمار توساخ زررب كمزدليو بمحبار متو امامي كم اتقاوم ايو زك الحزلوم ام ميانمار راور حدار كلتشحن عسران دحر استخايده حافشو مرجع ام منغوتي بو انغسان سوچي زمر راح سبيلا ومنغستن سراويتن زيز انحفل اللي انخرارك متنحو تصابتصابات يردوم زي ابتهاقر تفات ارزلو واتهادرون بولوتيكاون قلولو نمح برق وطباوت اقامات هزبي مريسو كقاد دو خمزغل مس كونتات خبابي كربت زلو موغانات يتعصم نبرتو سناسن كتما بيرز أستراليا ابتخبابي تخصيط بسن كزلو حادقا بارع مرور كوغاد زغل سبقاوك سارا نموغاد كوغعزو تأزاز تمحالالي فوم منغستن هزيز تأزاز زمحالالي فيه اتبارع كابكوز تصر مدفاة حاوو وطا النخواني عبزمت قل زلو قوانيم بسن كتي زاقيت تنك وزي تنت قر بارع لعل سبعة أباي تخيقات قلن كلو أستات عصر تشيح هكتار جاكاها متهموخي منغستاو نتحدى غان مكو دتار بهير كوبترا سسنيه سفيح سرحيتي كايدو كانتلو غنا خغتا كم زي كعاله تفريطم ابكواب كتما بيرز متن وعي لعلي 35 ديغري سنتيغريد بصحو كم زلو زغلصو صبصابات ميترولوجي طنقت بارع وعي زعبللو كونتات اير خون كم زخلي امتم اب اوستراليا من مزبال كليما بزمن قليو تدغاغامي حدغاتات بارع مرور سباوي نواتاون اكواب ياون كساراتات كم زورد يحبر أب ريبابليك دوب أفريقا بكلتشحن عسران بسان كهادن استمزقب متحارش مستقدمي زنبر عامد كنت أتقرن كله بسالسان سلستان ميتاوي كمزقودلي تبتعبات تهاجر حبيرام كورونا بايرس المقتاع استواصد من قصاص هزبي ناي مقتاع سقومتي كانت مخنيات ناي تسترعي وطاوي وطسئيت مخانو وتم تبتعبات هرديام بمسرتهم تبتعبات أب ريبابليك دوب أفريقا أبكل تشحن عسر تتشعة أستاتش ديشت ميت حارش بهادن كأطل انكلو أبكل تشحن عزران قناة أربعة ميتك كم التعطل تفريطهم يهون انبر من قستي لبدا كورونا فيروس المقتاء النزاء ويسو قمتتات أو ورحي أمود داتا ورحي تحساس كل تشحن عزران كفاقو صود حرم جمارو متن هادن حارش كوصخ كم الترائن هيك أربعة عزب تحابيرم لبدا كورونا فيروس المقوزة تقار بعالم درجة استوز دا سو قمتتات أبقى كبابي كورد نتسأل حاسيا بخفيل كم زوج دولئيو زقلات قطبا أوروبا وحبرت لبدا كوفيد عصر تتشعات بزفوت أورو تتعنو أو كل تشحن عسران بشدش تنتوي شمون تمي إتاويد كمزم قول قولة تحبيرهم بمسر ستاستيكاوي أنتسب تسابات قطبا أوروبا وحبرت أبكال أي ربع عامت ناي كل تشحن عسران زر آيو عصر تحن نتشوعات مي إتاويد من قول قول لحرتنا يشحن شعاتوي تتسعان حموشتن تزخف مخانو كفلة تخايل اللوم قطبا نايتا أب أوروبا وحبرت زعابي قطبا أتوونن جرمن أب ربعي ربعي ناي كل تشحن عسران ناي بارو نتبحاد مي إتاويد عبيت
ራይ ከመዝግብን ኮሎ ቁጥዋ ፈረንሳ በንጻሩ በሐረነት በሰለስተ ሚታዊ ታንቆልቁይሎም ቀንድ ጠንቀና እዚ ተመዝግቡ ዘለሙን ቁልቋል በሰንክሉዑል መጠን ለበዳ ኮቪድ 19 አብ ሰፊህ ከፋልታ አህጉርተ አታቲ ዘሎ ከሳብ ካብ ገዛሃ ዘይ ሙጻ ዘርከቦ ተረርተ እገዳታት መሃን ይዝሕበር እንተሆነ ግን ሀገራት ኤውሮጳ አብ ዕደላ ከታበት ጽቡቅ ይስጉማ ብምህላውን ኣብዛ ዓመት እዚ ድሓን ዝኾነ ቁጠባዊ ገስጋስ ከመዝግባ ኣብ 2022 ድማ ናብቲ ቅድሚ ለበዳ ኮቪድ 19 ዝነበረ ቁጠባዊ ኣቃውማ ክምለሳ ትፅቢት ከምዝግበር ክኢላታት ተዓውዲ ይእምቶም بروسيا زمع بلد ركوبيد عصر تتشعات كتابة سبوتنيك حموشتة بنت آتمرا مرتب استقبرلو فتنتات تسعان كلتن ميتاوي تاد مع مخانو كم ترقاقتن نزباوي أقول قلتكو عرزة تآمن مخانن تقاليتهم زود سيتز استرخبي أب أستات عصر شح ولنتاويان بستخايده نيسال سايد رجا كلينيكاوي فتنتات مخانو وتمتمرا مرتب ليتهم بزد ما كتابت سبوتنيك حموشته او تعلمنا انت ارزهيوت لعلي كلتنت وخلتة مليون سبات زغزفن لعلي 204 مليون زلخفن لبدا زكايد كارسي مريح تراك هلوه تتويتي قبر روسيا كان مززام زحالف عامتات حيزا كتابت سبوتنيك حموشته تعد المهلاوي بلات دروك ابز معبلا عينتات كتابت دبا امريكا وكوبانيا فايزر زمعبلت 95 ميتاويت بكوبانيا موديرنا زمعبلت 93 ميتاويت بكوبانيا أسترازيكا زمع بلد ما 700 تاويت وتسعيد كم ترخوا يفلات أنتظر لبع كوفيد 19 أب زكاير زلوك أرسي أب كدم جنبار تسليفهم نزلوك إلى تعنان مدقاف زوعل مليونات دولار دقاف كبركت بزكاير وغسقواس لعول أدنى عوتن تفلات أن تنزرخب بريطانياوي نعد مبعال تسقاه كابيتان توم مولر أب مبل مئة عامت عدميو بكورونا فيروس كمزمو تتقاليحهم زي أب كالاي كوينات عالم استساتة فشما قلي زحالة فورحة الري بكورونا فيروس تلخيفوت ونع حكمنا ونابيت ككاير دلو دحر متنح تمالخ للتلكاتيت كمز زموته مع كانت زينا نابلات صدرو بمتك اساف ليطم كابيتان مور كيلات تعنا انصار لبدا كوفيد 19 ابزكايد وارسي زوعل لعلي 53 مليون دولار دغف كبركتن حزبي انصار تلبدا زلون حد كعبن بزغبرو استواصو تاريخ كم سرحين مع كانت زينا بريطانيا زغاوح منجس بريطانيا بموت كابيتان مور استسمع حزن بمغلاص نوتو انصار لبدا كوفيد 19 زقالو زلو وغنات المدغاب زكايد سرحات تحيل مخانو حبيرهم نسعززز ترالوه حفشاو زينات زازي ملو برهم شد